السلام علیکم۔ عزت دار آک، الیکشن آن مست تینا اسہ انتخابی و جلسہ سے ٹی ننا معروف انگا لیڈر روچگردان غریب انگا مخلوق تون انت انت وعدہ کیک اور اوفتون ہرا وڑ اٹ ہیت و گپ کیک، ببو کہ ہمو خطاب ءِ نن نمے نشان ایتنہ۔ دنیا پھل اس ارے روچگردان نا۔ دنیا پھل اس ارے روچگردان نا، روچگردان نا۔ دے ہرانگے ہمو پھل آ دا پھل مرے، دے ہرانگے ہمو پھل آ دا پھل مرے۔ است پردیسی آ چپ شانتل مرے۔ معزز ایلمو، دنکہ آپ کو معلوم ہے، الیکشن بہت خڑک ہے۔ میرا مخالف امیدوار بے تعلیم ہے، بے بخت اردو میں ہیت کننگ نہیں کرتا ہے، تو الیکشن جیت کر آپ کے لیے کیا مش کرے گا یا اس کرے گا، آپ خود بتائیں۔ میرا است صاف ہے، میرا است صاف ہے، میں اگر جیت گیا تو اپنے خولم کا پھگ آپ کو دے دوں گا۔ دوبارہ مرضی آپ کا، پھگوں کو اپنے سرداروں کو دے دو یا کوٹھیوں کو لیپائی کرو، اس سے زیادہ کیا ہو سکتا ہے؟ اس کے علاوہ میں اپنے وطاق سے باہر دو تین پمپ رکھوں گا، ہر ایک اپنے سائیکل کو مفت ہوا دے سکتا ہے۔ میں خود ایک گوازی گر ہوں، اسی لیے ورناؤں کے لیے سالانہ خسائے اور ٹیلوئی کا ٹورنامنٹ ضرور نکالوں گا، یہ میرا وعدہ ہے۔ تنگ مرے، رباب مرے۔ روچگردان کامیاب مرے۔ تنگ مرے، رباب مرے۔ روچگردان کامیاب مرے۔ بھائی، ہیت میں کرتا ہوں، خف توننگ آپ کا کام۔ صحت کے حوالے سے جو کہ ایک تاریخی کام میرے ذہن میں ہے، صحت کے حوالے سے جیتنے کے بعد میں ٹرکوں کے حساب سے ماٹیٹا، پیمپلی، گلگدر، ازبوت کھلا کر آپ کو مفت دے دوں گا، تاکہ ان خلقوں سے بیماریوں کا ڈس و نشان ختم ہو جائے۔ روچگردان کا ایک اشارہ۔ حاضر ہے جگر ہمارا۔ روچگردان کا ایک اشارہ۔ حاضر ہے جگر ہمارا۔ اور ٹریفک کا نظام ٹھیک کرنے کے لیے غور سے سنیں۔ جو کہہ رہا ہوں اسی طرح کروں گا۔ ٹریفک کا نظام ٹھیک کرنے کے لیے 20 ریڑھیوں میں انڈیکیٹر اور ہارن لگانے کا اعلان ابھی سے کروں گا۔ نما دان، ننا دان۔ روچگردان، روچگردان۔ نما دان، ننا دان۔ روچگردان، روچگردان۔ سنگتو، سنگتو، غور سے سنیں۔ بندغ تو بندغ ہے، میں جیت کر سرداروں کے آسودہی کے لیے سہولت کا بھی بندوبست کروں گا۔ آپ سوچ رہے ہو کیسے؟ مالدار حضرات غور سے سنیں۔ مثلاً، اچوں کے لیے جینین آخر، پاکوڑا اور رخت کجاوا کے ساتھ چمر لانٹی مانٹی کا انتظام پہلے کس نے کیا ہے؟ روچگردان قدم بڑھاؤ۔ ہم تمہارے ساتھ ہیں۔ روچگردان قدم بڑھاؤ۔ ہم تمہارے ساتھ ہیں۔ اس کے علاوہ ایٹ میلٹوں کے لیے اسپیشل پمبئی چٹوں کے بلوم، بز مرک و لنگوک مرض کے خلاف دوائیوں کے ساتھ ساتھ چاندی کے چھڑنگ مڑنگوں کی سہولت میرا ذمہ داری ہے۔ استا گردان، ازما گردان۔ روچگردان، روچگردان۔ استا گردان، ازما گردان۔ روچگردان، روچگردان۔ اب میرے غریب بھائی غور سے سنیں، ککڑوں کے لیے اچھی اچھی صاف شفاف کھلنڈ اور منگڑ کش دوائیوں کے ساتھ کڑاسک کے گولیاں بھی فراہم کروں گا، یہ بھی میرا وعدہ ہے۔ نعرہ، نعرہ روچگردان۔ جی، جی، روچگردان۔ نعرہ، نعرہ روچگردان۔ جی، جی، روچگردان۔ اور شریف بیشوں کے لیے نئے نئے سری اور لغام، نرم گرم جل، جن سے بیش بنے ٹھل پھل۔ تنہنجو دان، منہنجو دان۔ روچگردان، روچگردان۔ تنہنجو دان، منہنجو دان۔ روچگردان، روچگردان۔ یہ تمام کام میں کروں گا۔ ہمارے خلق کے کچھ ورنا جو بانگو جنگ دیتے ہیں، مجھے معلوم ہے نا، ان کے لیے میں یہ کہوں کہ ان کے جنگی بانگوں کے لیے گلٹ کی نیش اور ان کے ٹھپوں کے لیے زارچوبہ اشوک انگا تیل کے ساتھ میں فراہم کروں گا، یہ بھی میرا وعدہ ہے۔ اور جو حضرات کچک جنگ دیتے ہیں، کچک جنگ دینے والے خلق کے تمام ہیرو بھی مایوس نہ ہوں، میں ان کو بھی گیرام نہیں کر سکتا۔ ان کے کچکوں کے گٹوں کے لیے نرم پٹہ، انہیں مہار کرنے کے لیے رنگ برنگی زمزیریں، لڑائی کے دوران کچکوں کے ٹھپوں کے لیے مانو گیرج والا تیل اور ان کے خوراک کے لیے اڈمڈ پہنچانے کا سہولت میری ذمہ داری ہے۔ امئے دان، شمئے دان۔ روچگردان، روچگردان۔ امئے دان، شمئے دان۔ روچگردان، روچگردان۔ آپ دعا کریں، میں جیت جاؤں، بھلو بھلو سوچ لگایا ہوں، آپ کو انگریزوں سے بھی ایک گتمز آگے لے جاؤں گا۔ یہ میرا وعدہ ہے۔ اب جو مجھے ووٹ دے گا وہ کھڑے ہو کر اپنا خیری یعنی چادر کو چرخ دے۔ جس کے پاس چادر نہیں وہ اپنا کوٹ یا جرسی چرخ دے سکتا ہے، تاکہ میرا مخالف امیدوار دیکھ لے میرے حمایتی کتنے ہیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ بھائی، کرا کرا، کرا کرا، اپنے خنوں کا خیال رکھنا۔ سب میرے حمایتی ہیں، مخالف امیدوار جا کے درختوں پر چک پکڑنے کے لیے گزک رکھے۔ میں آپ کو کبھی کبھی مخفتا بھی ہوں۔ آپ سب کا باز باز منت وار۔ روچ گردان کیک اشارہ۔ حاضر ہے جگر ہمارا۔ روچ گردان کیک اشارہ۔ حاضر ہے جگر ہمارا۔ روچ گردان کیک اشارہ۔ حاضر ہے جگر ہمارا۔ نعرہ، نعرہ گل روچ گردان۔ جیے جیے گل روچ گردان۔ نعرہ، نعرہ روچ گردان۔ جیے جیے روچ گردان۔ روچ گردان قدم بڑھاؤ۔ ہم تمہارے ساتھ ہیں۔ روچ گردان قدم بڑھاؤ۔ ہم تمہارے ساتھ ہیں۔ روچ گردان قدم بڑھاؤ۔ ہم تمہارے ساتھ ہیں۔ عزت دار آک، دا ئس اونا انتخابی آ جلسہ۔ کامیاب مننگ آن پد ہندا روچ گردان ہندا غریب انگا مخلوق تون انت وڑ اٹ پیش برسہ ءِ اور الیکشن نا کٹنگ آن پد اونا رویہ مخلوق تون انت ءِ، ببو کہ ہرن تا۔ اگر کشارے جلوس گرفتار مریرے، پن چلیک نمے پولیس گرفتار مریرے۔ اگر کشارے جلوس گرفتار مریرے، پن چلیک نمے پولیس گرفتار مریرے۔ اسہ ووٹ اس تسنس نی ہرا زمغ خلکنس۔ اسہ ووٹ اس تسنس نی ہرا زمغ خلکنس۔ بش مہ بس نے کہ کارتوس گرفتار مریرے۔ بش مہ بس نے کہ کارتوس گرفتار مریرے۔ ہنبو کاروبار کبو، کٹبو مش زار کبو۔ ہنبو کاروبار کبو، کٹبو مش زار کبو۔ پوسکن مفک نما کوس گرفتار مریرے۔ پوسکن مفک نما کوس گرفتار مریرے۔ نن صرف چانہ ووٹر آتے، نہ کیشوان بزغر آتے۔ نن صرف چانہ ووٹر آتے، نہ کیشوان بزغر آتے۔ ملپک نمے تمبوس گرفتار مریرے۔ ملپک نمے تمبوس گرفتار مریرے۔ کنا مون آن تینے چپ کا، الیکشن نا وخت آ گپ کا۔ فریادی اریٹ بھاز چڑوس گرفتار مریرے۔ فریادی اریٹ بھاز چڑوس گرفتار مریرے۔ اگر کشارے جلوس گرفتار مریرے۔ پن چلیک نمے پولیس گرفتار مریرے۔ اگر کشارے جلوس گرفتار مریرے۔ پن چلیک نمے پولیس گرفتار مریرے۔ پن چلیک نمے پولیس۔ خیر او بابا، پشہ غان بار ہڑدے دفتر ءِ ژونگ ژونگ ءِ نم، انت سے، انت سے حوال انت ءِ؟ صاحب، تینے روزگار آن بٹیٹ نے، کنے قرآن خلے ڈپٹی شپٹی ایت کنے۔ شغان ایتسہ روزگار آن بٹیٹ تینے، انت تیر اس خلکنس کن کہ یار؟ اسہ ووٹ اس تسنس بسنے روزگار آن بٹینٹ تینے۔ ہاں او بے بخت، نی انت سے کہ سٹی بریسہ؟ صاحب، کا حکومت تمان مالی امداد چا کہ بسن تر چوک قرضدار کٹ کے۔ بابا گڑا کنا انت اس مالی امداد مگئی نا قرضدار it? Vote نا ٹوٹل اسٹ اس ہیت آتے تینا ہر۔ اے بھاز خوڑت خوڑت ہرک کنے مچ خڑک با او ایلم۔ نی انت سے کہ بریسہ خان آباد؟ نے انت مسڑے؟ صاحب، ہندن خننگ کن بسنٹ، کنے خدا گنج تسنے۔ خدا گنج تسنے، داتے ہم منٹ اسے خننگ کہ کنا بریسہ۔ پین بہانہ ءِ کٹفینو داسہ او بس ای اسہ چم اسیٹ بس داڑے بریرہ ننا دماغ ءِ کننگ کہ خننگ کن بسنٹ، مگہ ای بیمار اٹ یار کنا خننگ کہ بسنٹ۔ ہاں او ورناک، ہلا نم دا گوڑ کرینر تینے داڑے بسنر، خیر ءِ موناک نم گلوتی ءُ۔ جی سر، دا ورناک اینو بسنو کنے پائے نن ٹورنامنٹ اس کسنہ، نے تعاون کہ بسنو۔ ٹورنامنٹ؟ گوازی گرو۔ ٹورنامنٹ، گوازی گرو۔ ای اخہ اوتا ٹیم ئنا کھلاڑی اس افٹ۔ ای انت اسے کہ ٹورنامنٹ تو تعاون کیو۔ یار دا بھلا بندغ چٹ چنائی ہیت کیسہ۔ اسہ کاریم سے راضی افیس گڑا توسنس داڑے انت سے کہ۔ کنا تولنگ تون بہو نا انت اس۔ دا جاگہ نما ءِ، مگہ نے آن کرائی ہرفینٹ تہ۔ تپرہ نے ہرا پالیز نا کوٹخ اسے او سٹی داڑے خن تے کشپیس کنے غا، دا جاگہ نا اف۔ اڑے دا پیرنگا نا باوہ نا جاگہ ٹی بشبو ایلم آ کانبو، دا دن انگا تا کہ ارے عزت ءِ کپک، دا ننا وعدہ ءِ اینو آن نے آ بفنہ۔ اور بروکا وخت اٹ اسہ کاریم اس ہم کپ، لیکن خدا غائے نن ضد آن ہم ہمو مخالف انا ووٹ ایتنہ، ہمو امیدوار ءِ ووٹ ایتنہ، نی ننے خیسن ایتس ہم نے آ بفرون۔ بھائی، نم ہیت خفتوبو مچے۔ آہا، خفتوپنہ۔ نہ، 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 نہ۔ مچے تولبو اللہ خیر۔ ہمو ہیت نا ساکن ہلکن نی گڑا ہیت کہ راضی مسن۔ داسہ نن اڈ کپنہ۔ کانبو، کانبو، کانبو سر ہلبو۔ کس انا عزت انا۔ ہیت خفتوبو۔ آہا، خفتوپنہ۔ اسہ منٹ چاہ اس تو کنبو سنگتاک، سنگتاک چاہ اس کنبو۔ تو بھی کسی کا پیار نہ پائے خدا کرے، تجھ کو تیرا نصیب رلائے خدا کرے۔ تو بھی کسی کا پیار نہ پائے خدا کرے۔